چھپراں نے نیچے اس ویلے موجود ہاں۔ چڑیاں وی اپر گھر بنائے، چیاں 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 کری رہے۔ تے بھکھ لگی ہوئی سی بڑی ڈاڈھی۔ تے اے اک ہٹی ہے، دکان ہے، اس نے نیچے موجود ہاں جی۔ اجا کوئی بندہ نہیں آیا اتھے آرڈر گھننے سا کہ تساں کی کیا چاہیے نا تے کیا نہیں چاہیے نا۔ بھکھ لگی ہوئی ہے تے کیا بندہ کھائی سکنا ہے؟ جو تساں مرضی، برگر کھائی سکنے ہو، پیزا۔ جس طرح پیٹ بھرن جاسی۔ نہیں، برگر بھی کھائی سکنے ہو نا، برگر۔ ہاں، برگر کیڑا آ؟ اے انڈے والا۔ برگر پھر ٹھیک ہے؟ ٹھیک ہے نا جناب، دو برگر آرڈر کرنے ہیں۔ اے دو تساں ہی کھائی جاسو تے۔ چلو کوئی گل نہیں یار، لٹل بھکھ لگی ہوئی تھوڑی جی۔ لٹل بھکھ لگی ہوئی ہے۔ استاد جی، دو برگر کرنے۔ میں تو آخنا اج پورا ماحول بنی گیا۔ اج تو اگے پچھے جانے نی ضرورت ہی کونی۔ استاد ہن اسی کی کٹ لاسن ہے جی، ظاہر ہے ہن اتنا بڑا برگر منہ وچ پینا بھی بڑا اوکھا ہے، ظاہر ہے اس واسطے منہ بھی بڑا چاہیے ہوسی۔ استاد جی ماحول بنی گیا۔ آنے دوست، آنے دوست۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں جی، تساں تکی سکنے ہو، کھوکھے نے نیچے موجود ہاں اس ویلے۔ کھوکھا یا شٹر پیا ہوا اس نے اپر، کوئی پتہ نہیں کیا پیا ہوا جی، کوئی سمجھ نہیں لگنی ہے۔ اسی تساں پھانٹا شانٹا آخی سکنے، چھپر آخی سکنے ہو، تکی کنو چھپراں نے نیچے اس ویلے موجود ہاں۔ چڑیاں وی اپر گھر بنائے، چیاں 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 کری رہے۔ تے بھکھ لگی ہوئی سی بڑی ڈاڈھی۔ تے اے اک ہٹی ہے، دکان ہے، اس نے نیچے موجود ہاں جی۔ اجا کوئی بندہ نہیں آیا اتھے آرڈر گھننے سا کہ تساں کی کیا چاہیے نا تے کیا نہیں چاہیے نا۔ اتھے ہر چیز ملنی ہے۔ ظاہر ہے ہن کوئی اساں اچھسی ہے تاں اسی اساں آرڈر دیساں جی، اساں کی کیا چیز چاہیے ہے۔ باقی ساڑے نال موجود ہوسن جی، ہور وی پاپا آئے ساڑے نال۔ اے دا ہے پاپا، واہ جی واہ۔ کیا حال ہے؟ بسم اللہ۔ تے کوئی آیا، کوئی آیا؟ سر اجا نہیں آیا، بس آواز مارنے نا پاپے کی۔ آواز مارو نا جی، سدو نا۔ پاپا بیٹھا وا۔ ہاں جی استاد جی، اچھو ادھر۔ استاد جی ادھر اچھو نا۔ ادھر ایسو۔ واہ جی واہ، استاد جی۔ چھپرے کیاں آئے ہو تساں؟ ادھر اچھو، ادھر، ادھر اچھو۔ استاد جی بیو۔ اے دکان تساں نی ہے؟ جی۔ تے تساں نی دکاناں کیا کیا لبھی جانا ہے؟ جوس لبھی سکنا، گنے نا جوس، شکنجی۔ صحیح۔ برگر، آئس کریم، فلودا، ملک شیک۔ اساں ذرا بھکھ لگی ہوئی ہے، تے پھر بھکھ لگی ہوئی ہے تے کیا بندہ کھائی سکنا ہے؟ جو تساں مرضی، برگر کھائی سکنے ہو، آئس کریم، فلودا۔ جس طرح پیٹ بھرن جاسی۔ نہیں، برگر بھی کھائی سکنے ہو نا، برگر۔ ہاں، برگر کیڑا آ؟ اے انڈے والا۔ انڈے والا، دوا نہیں بننا؟ دوا کون؟ چکن آ۔ واہ جی واہ۔ پھر میں تو آخنا دو برگر ٹھیک ہے؟ کوئی گئے ہو؟ جی جی، بسم اللہ۔ برگر پھر ٹھیک ہے؟ ٹھیک ہے نا جناب، دو برگر آرڈر کرنے ہیں۔ اے دو تساں ہی کھائی جاسو تے۔ چلو کوئی گل نہیں یار، لٹل بھکھ لگی ہوئی تھوڑی جی۔ لٹل بھکھ لگی ہوئی ہے۔ استاد جی دو برگر کرنے، تے باقی نال تکنے ہن جے کوئی اگر ماحول بنتا ہے تو جوس شوس بھی کرنا ہے۔ تو جاؤ ہن تساں دستی تیار کرو برگر۔ جلدی جلدی جاؤ، بھکھ بڑی ڈاڈھی لگی ہوئی ہے عوام کی۔ اے ہن جلی رہے جی پاپا ہور برگر بنانے واسطے۔ ظاہر ہے پھر اساں وی ہن جلنے آں اتھے، تساں کی دسنے آں برگر تیار کس طرح ہونا ہے۔ اٹھو جی، میں ہن جلیا جی۔ برگر نا تو آرڈر ہوئی گیا، کیا دیری ہے جی؟ 3 منٹ لگسن۔ 3 منٹ لگسن ہونا ہے جی۔ تے ہن کیا کری رہے ہو؟ انڈا پکانا۔ انڈا پکانے پتہ یہ کیا چیز ہے جی؟ شامی کباب۔ شامی کباب۔ یہ شام ہوئی کونی ہے، شامی کباب؟ نہ۔ اس نا ناں ہی شامی کباب ہے۔ ہن رکھے جائی رہے بنداں وچ، گرم نہیں کیتا جائی رہیا، انڈے ہن اتھے وچ رکھے جاسن۔ اے کیچپ پئی رہیا، سواد اسی بائی رہیا، تے ہن تک کسا سسٹم تیار ہونا ہے جی۔ دو برگراں نا آرڈر ہے۔ اے استاد جی، نہیں جا پکا؟ پکی جی۔ واہ جی واہ، میں تو آخنا ماحول بنی گیا پورا۔ دیکھو جی، انڈا ہن رکھی رہیا، تساں نال تکی سکنے سسٹم کہ برگر کسا تیار ہونا ہے۔ اگر تساں گھر بنانا پئی جائے تے تساں انڈے دو ترے ہونے چاہیے۔ بند گوبھی، اس نال ہن سلاد کٹی رہے، ظاہر ہے اے وی ہن برگر نے اندر بہیا جانا ہے، تاں یہ ٹیسٹ بنی۔ ظاہر ہے ہن خالی شامی کباب اور انڈے نال ٹیسٹ نہیں نہ ہونگے، ظاہر ہے سارا مکسچر بنسی، اسی مکس کیتا جاسی ہے اور اندر رکھیا جاسی ہے، تاں پھر وی ماحول بنسی ہے۔ تکو جی، وائٹ وائٹ تساں کی نظر آئی رہی ہوسی ہے، اے بند گوبھی ہے، کیچپ نا لیبل پھر اپر لایا جائی رہیا ہے، پھر اس نے اندر ماڑے خیال انڈا رکھیا جاسی۔ استاد، یہ کیا چیز ہے؟ مائنیز۔ اے دیکھو جی، اے وی ہن اس نے اپر رکھی رہے۔ اے ہن انڈے کی کٹ لایا جاسی ہے جی۔ ذرا دو یا دو انڈیاں نا مالی بنایا انہیں۔ تے ذرا دو برگر وی ہے، تے اسی کٹ لائی رہے، ادھا ادھا کیتا جائی رہیا۔ اے لو جی، اس نی سیٹنگ کیتی جائی رہی، ظاہر ہے اس نے چوں باہر نہ نکلے۔ باقی اے بند آ گیا جی اپر، اس نے ہن اندر جو ہے نا مال شال، تیل شیل یا گرم کیتا جائی رہیا، اس نے اپر اکثر ہے کیچپ لگی گیا۔ ہاں ہاں ہاں، میں تو آخنا اج پورا ماحول بنی گیا۔ اج تو اگے پچھے جانے نی ضرورت ہی کونی۔ استاد ہن اسی کی کٹ لاسن ہے جی، ظاہر ہے ہن اتنا بڑا برگر منہ وچ پینا وی بڑا اوکھا ہے۔ ظاہر ہے اس واسطے منہ وی بڑا چاہینا ہوسی، اس وجہ سے کٹ لائی رہے کہ آسانی نال منہ وچ چلا جائے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میں تاں آخنا ہنے منہ وچ پانی آئی گیا، تے بعد ہی کھانے سے بعد پتہ نہیں کیا ہوسی ہے۔ استاد جی، میں تاں آخنا تساں کمال کری گیا جی۔ اے ہن آ گئے جی ٹرے، پلیٹاں، تے اسی سجایا جاسی ہے جی، اے برگر پھر پیش کیتا جاسی اگے عوام کی۔ تکنے ہن عوام کھانے آلی کری ہے، ظاہر ہے کھانے آلی عوام ہی آپو ہی آساں۔ کھانے آلے وی اوہے تے کونے آلے وی اوہے۔ واہ جی واہ، استاد جی ماحول بنی گیا۔ آنے دوست، آنے دوست، اے ٹرے جائی رہے جی عوام نے سامنے۔ ہن استاد جی کہہ رہی گیا؟ چٹنی رہ گئی جی، ظاہر ہے یہ چیز خالی ہے تے اسی کی بھی کور کرنا ہی ہے نا۔ ظاہر ہے خالی پھل تاں نہیں دسنا ہونا عوام کی۔ ماشاءاللہ، اے تکو جی چٹنی نا ایڈوانس بنائی سی ہے۔ سو فریج تکنے سو، اے بھی میرج ہی پیا ہوا ہے۔ اگر انہیں ضرورت پئی جائے، کھوکے شوکے نے اندر رکھی انہیں، باقی یہ اتھے ہی ہونا ہے، اوپن ماحول، کھلا سسٹم، دیسی ماحول۔ اے لو جی، برگر آ گئے جی۔ برگر چاول۔ ہاں جی عثمان صاحب۔ بسم اللہ ذرا۔ آئی گیا برگر، جیسا آرڈر دتا سی ہے۔ سر، دنے روٹی نہیں کھادی۔ ہاں۔ کوئی بس نہیں کھائی سکیا، تے بھوک بہت ڈاہڈی لگی سی۔ میں تے پاپا جلے سب سے پتا، روز شامی اساں گپ چ لکھنے۔ اے تاں ہے۔ تے میں لٹل جنک کری گھنی ہے۔ کرو جی۔ میں تاں آخنا اج تساں دوئے کھاؤ، ذرا تساں بھوک زیادہ۔ ہن باؤ نا کیسا بنتا ہے؟ کھائی تے بانے پے ہو نا یا کھانے سے پہلے بانے پے ہو؟ نہ، کھائی تے ٹیسٹ کیتا جی، سو سامنے۔ واہ جی واہ، ٹشو بھی آ گیا جی، ذرا منہ خراب ہوئی جا عوام نا، ٹشو نال پونجھی بھی گھنے۔ بالکل، بالکل۔ پونجھو، پونجھو جی۔ اج کھانا تساں ہی ہے سارا۔ ہاں، یہ گل ہے۔ برگر تاں آئی گیا، تے بھوک بڑی ڈاہڈی لگی سی ہے، تے ہن اسی ٹیسٹ کرنے آں، اس نا ذائقہ کیسا ہے۔ ظاہر ہے پہلی واری کھان گیا اس تو برگر اساں وی، باقی تاں اساں کھانے رہنے آں۔ تے ہن اس تو اساں تساں کھائی تے ٹیسٹ کری تے بانے آں جی برگر کیسا بنتا ہے۔ واہ جی راج صاحب، کیسا بنتا؟ واہ واہ۔ بنتا ہے چنگا، پر جسا منہ جا بھرنا ہونا، او الگ ہی۔ او پھر پرانی یاد ہے نا۔ پرانیاں یاداں کہ منہ بہوں بھرنا ہونا۔ ہائے ہائے، میں نا پرانے وقتاں لوگ بیڑے بہ کھانے ہونے سے۔ برگر ماشاءاللہ جی بہت ہی اچھا بنتا ہے۔ سو اتھا اچھا ہے جی، اس جگہ پر رٹا خواجہ اکبر چوک۔ اکبر چوک، سکولاں نے پار سامنے۔ ہاں، بالکل، گورنمنٹ بوائز ہائی سکول۔ برگراں نی دکان ہے، سو ٹیسٹ کرو۔ میں نا سنگی سواد آئی جاتی ہے، سواد نہ آیا نا، برگر کھائی۔ پیسے راشد رنگو کی نیانے۔ سواد نہ آیا، سارے پیسے تو دینے پیسے نہ۔ راشد صاحب کولوں۔ نہ آیا تاں پیسے دینے پیسے، تے جے آیا تاں ہوئے، جے آئی گیا سواد زیادہ دے جائے، نہ آیا تاں ذرا جی بننا ہونا حق اس پکا ہونا ہی دینا ہے۔ بالکل۔ جی ہمارے دوستو، اساں ہن کھائی رہے ہیں جی برگر، انڈے والا برگر سی، بڑا ہی مزیدار سی، تے میں مزہ آئی گیا جی۔ اتھا تساں اچھو انڈے والا برگر ضرور ٹیسٹ کرو، تے باقی ہن اساں کی ظاہر ہے آخر ماحول بھی بننا ہے جی، ظاہر ہے جوس انہاں کول آیا، تے جوس بھی اساں ہن ٹرائی کرساں جی۔ استاد جی، دو جوس، شکنجیاں آنیاں ہی اساں، صحیح ہے نا؟ پلاؤ جی، پلاؤ، دو شکنجیاں پلاؤ جی اساں کے۔ ظاہر ہے ہن گرمی نا سیزن ہے، گرمی نا سیزن ہی ظاہر ہے شکنجی بننی ہے ہن۔ ہاں، ہاں، تے باقی ہن ملک شیک تاں میں نہ رہنی دیو ہے، ظاہر ہے کوئی دودھ شودھ خراب نہ ہویا ہوا ہے انہاں، کیونکہ ظاہر ہے بجلی بھی لگی جانی، اوپروں گرمی نا موسم ہے۔ واہ جی واہ، شکنجی بھی آئی گئی جی، ظاہر ہے جس طرح آرڈر دیتا سی، شکنجی صحیح نظر آئی رہیا سی، تخم ملنگا۔ تے جیڑی شکنجی ہونی ہے نا، او نیمبو نی ہونی ہے، تساں تکو جی۔ اے جیڑے تساں کالے کالے آئی رہے ہوسن نا کیڑے نظر، اے تخم ملنگا۔ اے ذرا شربتے ہی بہیا جانا۔ گرمی نا سیزن ہے، گرمی نے موسم وچ اے جیڑا تخم ملنگا چنگا ہونا جی۔ ذرا بندے نے اندر جیڑی گرمی ہونی نا، او بندے ہی صحیح ٹھڈا کری ہونی ہے۔ باقی ہن اساں اسی ٹیسٹ کرنے آں، ظاہر ہن پیاس بھی لگی ہے، تساں پتہ ہے کھانے سے بعد پانی، پانی تو ہن اساں سادہ ہضم کو نہیں ہونا ہے، چلو ہے کہ شکنجی پی کے نہ ہے۔ آہا، اے شربت میٹھا کیاں ہے جی؟ اے چینی وچ پائی نے نا۔ اچھا، اچھا، شربت میٹھا ہونا۔ اندر ٹھڈا ہوئی گیا؟ کوڑا نہیں ہونا، میں شربت میں سمجھا کوڑا ہونا ہے، نہ، نہ۔ میٹھا نکلتا جی۔ چینی، چینی اج پانا۔ پہلی واری بھی پتہ لگا جی شربت میٹھا ہونا ہے۔ بالکل، بالکل۔ تے گرمی نے سیزن جی تساں جی گھر وی شکنجی پیا کرو، ظاہر ہے جسم واسطے جیڑا اور طاقت واسطے اور انرجی واسطے کافی چنگا ہونا ہے۔ تساں جیڑی ہونی ہے کم شم تساں کرنے ہو، جیڑے وٹامن تساں ڈاؤن ہوئی جانے نا، ایک شکنجی پیو، اس نال کہ جیڑی تساں انرجی ڈاؤن ہوئی ہونی نا، او وی مڑی اچھنی ہے۔ تساں تکی سکنے ہو جی، گلاس وی خالی ہوئی گئے اور ٹرے وی خالی ہوئی گئے۔ اے پاپے ہوراں نے چھوڑی دتا، ظاہر ہے نہیں مار لئی۔ پیٹ بھرن گیا یا پیٹ فل ہوئی گیا۔ تو ہن کیا کیتا جائے؟ بس کھائی پی رہے ہیں تو ہن جلنے نا اگے کوئی سین چیک کرنے ہیں نا۔ اگلا سین چیک کرنے ہیں جی، ساڑے نال جڑے رہے۔ ہن تک اگلا سین ساڑا کدھر ہونا ہے۔ جی ہمارے دوستو، برگر کھائی تے نکلتے تے ایسا پڑے کہ نہیں آئے میں تک کہ جنگلے وچ آنے ہونے تھا کھاؤ ساں گرنڈے، گرنڈے بھی کون لگے ہوئے، نہیں تو گرنڈا ہی کھائی گنا۔ تساں تکی سکنے جی گرنڈا پچھے، اس نال اس ویلے پتھر تے کنڈے لگے ہوئے، تے ظاہر ہے میں منہ مارساں یا ہتھ مارساں، تے اپنا بھی منہ زخمی کرساں تے ہتھ زخمی کرساں۔ تے باقی اے لاری کھلتی ہوئی ہے جی، لاری نی نمبر پلیٹ کونی، اللہ ہی پچھسی ہے انہاں کی۔ پتہ نہیں نمبر پلیٹ کتھے گئی ہے۔ اپلائیڈ فائر، اپلائیڈ فائر۔ باقی ہے ہن بیٹھے پتہ نہیں کیا کری رہے اتھے۔ تے اے ہے کہ ہن تکو جی، اے کتھا گھنی آئے ہو جی اساں کی؟ اے سر، تساں کی بانڈی آندا۔ بانڈی آندا نے؟ بانڈی آندا۔ بانڈرے اساں اتھا گھنی آئے ہو تساں میں آخیا جی۔ بانڈساں اتھوں۔ باقی ہن اساں کنساں اجازت، ظاہر ہے ہن ٹائم تو بچیا کونی، اگے اگلا ولاگ ہن اساں کرنا، ظاہر ہے ہن اگلے ولاگ ہی نئے جی ملساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔